ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدى مۇھاكىمىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلىمىز. نېمە دەيمىز دېسىڭىز، ۋەتەنداش، ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ھالدا بۇنى كۆرۈپ بېقىڭ. ۋەزىيەتتە يەنە ئۆزگىرىش بولامدۇ؟ رىمرىباۋ يېڭى ماقالە ئېلان قىلدى. نېمە ماۋزۇ قويدى؟ ئامېرىكا، جۇڭگو ئىككى دۆلەت خەلقلىرىنىڭ دوستلۇقىنى توسۇۋالغىلى بولمايدۇ. جاڭ سىنجى، 14-كۈنى يۇتۇب. ھازىر سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇۋاتقان زىددىيەتلەر ياكى دوستلىشىشلار دەيلۇق، بۇنىڭدا ئىپادىلىنىۋاتقىنى جۇڭگو تەرەپتىن ئېيتقاندا كۆتۈرۈپ چىقىۋاتقىنى مەسىلە ئەمەس. مەن شۇنداق ئويلايمەن، سىزگە شۇنى دەيكى، ۋەتەنداش، جۇڭگو ھۆكۈمىتى ئۆزىنىڭ تەبىئەتتىن بەلگىلىگەن خاراكتېرىنى ئېلىپ چىقىۋاتىدۇ. بىز ياز ئايلىرى نېمە دېدۇق؟ خۇاڭخې دەرياسىدىكى تاتلىق مۇھەببەت ئارىلىقتا قانچە قېتىم ئۆزگەردىغۇ؟ ئەمدى يەنە كېلىپ، تۈنۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونى ئىنسانىيەتنىڭ دۈشمىنى دەپ بولغان دۆلەتنىڭ گېزىتى، ئورگان گېزىتى رىمرىباۋ نېمە دەيدۇ؟ ئامېرىكا جۇڭگو دوستلۇقىنى، ئىككى دۆلەتنىڭ دوستلۇقىنى توسۇۋالغىلى بولمايدۇ. كۈلكىلىكمۇ ئەمەسمۇ؟ بۇنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېگەن؟ كۈلكىلىك بۇيرۇقۋازلىق بىلەن يېتەكلىگۈچى. مانا يەنە كۈلكىلىك خەۋەر بۈگۈن خەلق بىلەن رىمرىباۋ گېزىتىدە ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر، قىزىق نۇقتا، شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپتىن ئەپۇ قىلىشنى تەلەپ قىلامدۇ؟ شى جىنپىڭ زىددىيەتلىك بولۇپ قالدى. ئاپېللو ئاخبارات تورى، 6-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىيە ئەمەلدارلىرى يېقىندا ئامېرىكىنىڭ ھاۋاي ئارىلىدا سۆھبەت ئۆتكۈزىدۇ. نېمە سۆھبەت؟ سىئېنئېننىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، مايك پومپېئو ھاۋاي ئارمىيە بازىسىنى كۆرۈشىدىغان ئورۇن قىلىپ تاللاپ ئالدى. بۇ يەردە سۆھبەت ئۆتكۈزۈپ، 24 سائەتتىن كېيىن قايتىپ كېلىدۇ. بەلكى ۋاشىنگتونغا قايتىپ كېلىدۇ. دۆلەت ئىشلار كاتىپىنىڭ سەپىرى مۇخبىرلارغا ئۇقتۇرۇش قىلىنمىدى. دۆلەت مەھكىمىسى جۇڭگو تەرەپتىن سۆھبەتكە كىملەر قاتنىشىدۇ؟ يەنى جۇڭگونىڭ دۆلەت مەھكىمىسى جۇڭگو تەرەپتىن سۆھبەتكە كىملەر قاتنىشىدۇ ئېلان قىلمىدى. تۈنۈگۈن سۇمرۇغدا ئېلان قىلىندى دېيىلگەنتى، بۈگۈن ئېلان قىلىنمىدى. ۋول كوچىسى تېلېۋىزىيەسى، 15-كۈنى يۇتۇب. شى جىنپىڭ ئالاھىدە ئەلچى ئەۋەتىپ، ئەلچى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن كۆرۈشىدۇ. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىككى چوڭ مەسىلىدە توقۇنۇش بار. جان تىكەپ ئېلىشىدۇ. 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب، ئاپتورى لى يىپىڭ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بېيجىڭ شياڭگاڭنىڭ پۇقرالار ھوقۇقىنى تارتىپ ئالدى دەپ تەنقىد قىلدى. تەھلىل. ياڭ جيېچى بىلەن كۆرۈشكەندە، جۇڭگونىڭ دىپلوماتى ياڭ جيېچى بىلەن كۆرۈشكەندە، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مەركەزلەشتۈرۈپ، شياڭگاڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنى توغرىسىدا سۆھبەتلىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر، 6-ئاينىڭ 15-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلىرى، قىسقارتىلدى جۇمۇ ۋەتەنداشلار، چۈنكى باشتا بىز سۆزلەپ بولدۇق بۇنىڭ بىر قىسمىنى. ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلىرى سۆھبەتلىشىدىغان خەۋەر تارقالغاندىن كېيىن، پۈتۈن دۇنيا دىققەت قىلىشقا باشلىدى. فرانسىيە خەلقئارا رادىيوسى 15-كۈنى تەھلىل ماقالىسى ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى سۆھبەتنىڭ يادروسى دۆلەت بىخەتەرلىكى توغرىسىدا بولىدۇ. يەنى شياڭگاڭچە دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى توغرىسىدا ئېلىپ بېرىلدى. فرانسىيە رادىيوسى يەنە مۇنداق كۆرسەتتى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يۇقۇملۇق ۋىرۇس مەسىلىسى، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان، تىبەت مەسىلىسى، جەنۇبىي دېڭىز، تەيۋەن مەسىلىسى ھەمدە شياڭگاڭ كىرىزىسى، خوڭكوڭ كىرىزىسى قاتارلىق مەسىلىلەردە ئەزەلدىن ئۆزىنىڭ گېپىنى يوشۇرماي، توغرىدىن توغرا جۇڭگونىڭ ئالدىغا قويۇپ كەلدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئالدىغا قويۇپ كەلدى. يېقىندا جۇڭگو كومپارتىيىسى بىلەن جۇڭگو خەلقىنى ئايرىپ مۇئامىلە قىلدى. پارتىيە باشقا گەپ، خەلق باشقا گەپ، دېدى. جۇڭگو غەزەپلەندى. جۇڭگو غەزەپلەندى. ھەتتا بېيجىڭ دۆلەت ئىشلار كاتىپىنى ئىنسانىيەتنىڭ ئورتاق دۈشمىنى دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپىنى ئىنسانىيەتنىڭ ئورتاق دۈشمىنى دېدى. ھازىر تۇيۇقسىزلا بېيجىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن سۆھبەت ئۆتكۈزىدىغان بولدى. ئۇنداقتا نېمە مەسىلىلەر توغرىسىدا سۆھبەت ئۆتكۈزىدۇ؟ ھازىر باشتا نېمە دېدۇق؟ يادرولۇق مەسىلىسى، يادرولۇق مەسىلە خوڭكوڭدا. دۆلەت بىخەتەرلىكى قانۇنى مەسىلىسى توغرىسىدا سۆزلىشىدۇ دېدۇق. ئەمدىلىكتە فرانسىيە مانىغا ئەسكەرتمە شەكلىدە ھېلىقى، ئەسلەتمە شەكلىدە قويۇپ ئۆتۈپتۇ، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان، تىبەت، خوڭكوڭ كىرىزىسى قاتارلىق مەسىلىلەرنى ئەسلەتمە شەكلىدە قويۇپ ئۆتۈپتۇ. يا مۇشۇ توغرىدا سۆزلىشىدۇ دېمەپتۇ، يا بۇ توغرىدا سۆزلەشمەيدۇ دېمەپتۇ. ئىشقىلىپ، بۇ ھازىر يوشۇرۇن ياكى مەخپىي ئېلىپ بېرىلىدىغان سۆھبەت. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ تەھلىلىنىمۇ ئويلىشىپ كۆرۈڭ، ۋەتەنداش. دېمەك، سۆھبەت كەڭ دائىرىلىك. لېكىن سىز، بىز دىققەت قىلىدىغان بىر مۇھىم نۇقتا نېمە دېسىڭىز، ۋەتەنداش، بىز باش دېدۇققۇ، ئەزەلدىن ئوتتۇرىغا قويۇلۇپ كېلىۋاتىدۇ بۇ ئامېرىكىدا. بۇ مەسىلە ئامېرىكىدا ئەزەلدىن خىتاي جۇڭگو دۆلىتىنىڭ ئالدىغا قويۇلۇپ كېلىۋاتىدۇ، كېلىنىۋاتىدۇ. شۇڭلاشقا بۇ مەسىلە ئەمدى داۋاملىق بىر خىلدا، بىر شەكىلدە قويۇلۇۋەرمەيدۇ، ۋەتەنداش. سۆھبەت دېگەننى سىز ئويلىشىپ بېقىڭ، بۈگۈن قويۇلدى مەسىلە، تۈنۈگۈن قويۇلدى مەسىلە، ئەمدى بۇنى ھەل قىلىش دەۋرى كېلىشى كېرەك. ھەل قىلىش دەۋرىگە كىرمىسە بولمايدۇ، شۇنداقمۇ يا؟ ھازىر ئىككى دۆلەت مۇناسىۋىتى جىددىيلىشىپ، دەل مۇشۇ نۇقتىغا يېتىپ كەلگەندە، ئەمدىلىكتە ئىككى دۆلەتنىڭ دىپلوماتلىرى يەنە بىر قېتىم كۆرۈشىدىغان بولدى. ھاۋايدا. مەن ئويلايمەن، سىز بۇرۇن قاراڭ، ۋەتەنداش، 24 سائەت. مەسىلەن، ۋاشىنگتوندىن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھاۋايغا بېرىش ئۈچۈن قانچىلىك ۋاقىت كېتىدۇ؟ ئۇنىڭدىن مېنىڭ خەۋىرىم يوق. مەيلى، بۇ ئارىلىق ئۇزۇن بولسۇن، قىسقا بولسۇن، بۇنى قويۇپ تۇرايلى. بار يوق 24 سائەت. 24 سائەت ئىچىدە بۇلار ئەۋۋەل 6 سائەت، 8 سائەتتىن دەم ئېلىش كېرەك، يا ئۇخلىشى كېرەك بىر كېچە دېگەندەك. قالغان ۋاقىتتا سۆھبەت ئۆتكۈزۈشى كېرەك، ئۆتكۈزۈشى كېرەك، دېيىلىشى كېرەك. شۇنداق بولغاندا مەن ئويلايمەنكى، ۋەتەنداش بۇ قېتىم يەنە مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشنى تەكرارلاش ئەمەس. ئەمدىلىكتە بىلىۋاتىسىز، ئامېرىكىدا 11-ئاينىڭ 8-كۈنىدىكى چوڭ سايلام يېتىپ كېلىۋاتىدۇ. سودا سۆھبىتى، سودا كېلىشىمىنى كۆرۈپ ئۆتتۇق. جۇڭگو ھۆكۈمىتى پۇچۇم دەپ يېنىۋالدى. پىرېزىدېنت ترامپ دېدىكى، مەن بۇ سۆھبەتكە ياكى سودا كېلىشىمىگە قىزىقمايمەن دېدى. شۇنداقمۇ؟ ھەممە ئىشلار، مۇشۇ 4 يىل جەريانىدا بولۇپ ئۆتكەن ئىشلارنىڭ ھەممىسىنى ئەسلەپ بېقىڭ، ۋەتەنداش. ئەمدىلىكتە سايلام دەۋرى يېقىنلاپ كەلگەندە، پىرېزىدېنت ترامپ بىر نەتىجە ئېلىپ چىقىشى كېرەك. بۇ نەتىجىنى يارىتىش كېرەك. مۇشۇ 4 يىلدىكى ۋاقىتقا ئائىت، مۇشۇ ۋاقىتقا يارىشا بىر نەتىجىنى ئېلىپ چىقىش كېرەك. ئاللا خالىسا، پىرېزىدېنت ترامپ ئىككىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىنكى 4 يىلدا نېمە قىلىدۇ؟ بۇنى خۇدا بىلىدۇ، ۋەتەنداش، جۇمۇ. خۇدا بىلىدۇ. بىراق مۇشۇ يىلدا بىر نەتىجە ئېلىپ چىقىش كېرەك. سودا ئۇرۇشى، باردى-كەلدى تالاش-تارتىشلار، تاموژنا بېجى، باردى-كەلدى تالاش-تارتىشلار، تەتۈر پەرق، سودىدىكى تەتۈر پەرق، ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاش مەسىلىسى دېگەندەكلەر ھازىر بىر تەرەپتە قېلىپ قالغاندەك تۇرامدۇ؟ قانداق سىز ھېس قىلىۋاتىسىز، ۋەتەنداش؟ دېمەك، مەسىلىلەر كونكرېتلىقتىن، كونكرېتلىقتىن تەرەققىي قىلىپ، ھازىر كونكرېت مەسىلىلەر سۆھبەت تېمىلىرى قويۇلۇپ كەلدى. ئەمدى بۈگۈنكى كۈندە بۇنى سىياسەت جەھەتتە ھەل قىلىش دەۋرى يېتىپ كەلدىمۇ قانداق؟ ئويلاپ كۆرۈڭ، ئويلاپ كۆرۈڭ، ۋەتەنداش. ئۆتكەنكىسى سودا، كېلىشىم، ئەمدى بۇ قېتىمقىسى نېمە؟ شياڭگاڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنى مەسىلىسى، بۇ سىياسەت مەسىلىسى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سىياسىي مەسىلىگە ئايلاندى، شياڭگاڭ، خوڭكوڭ مەسىلىسى دېگەن گەپ. سىياسەت مەسىلىسى. بار يوق ۋاقىت 24 سائەت. گېپىمىزگە قايتىپ كېلەيلى. بار يوق ۋاقىت 24 سائەت. 24 سائەت ئىچىدە نېمە سۆزلىشىش كېرەك؟ مېنىڭ سۆھبەت تۈگىدى. ئەندىكى گەپ. مەن مەسىلىنى مۇشۇنداق قويدۇم. سەن مۇشۇنداق جاۋاب قىلىسەن. مەن مەسىلىنى مۇشۇنداق ئورۇنلاشتۇردۇم ۋە ئورۇنلاشتۇرۇشنى تەلەپ قىلدىم. چۈنكى مەن داۋاملىق ھالدا تەكرارلاۋاتقان بىر ئېغىز گەپ بار، قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت، قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت. دېمەك، مۇشۇ ئىش، بىز ئورۇنلاشتۇرغان ئىش، بۇ قۇرۇلۇش خاراكتېرلىك ئىش. سەن بىز بىلەن قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەتتە بولىدىغان بولساڭ، مەرھەمەت. سەن بۇ ئىشنى مۇشۇ تەرتىپ بويىچە ئىشلەيسەن، مۇشۇ ۋاقىت ئىچىدە ئىشلەيسەن. بۇنىڭ نەتىجىسىنى بىز كۆرۈشىمىز كېرەك. بۇ يەردە نېمە دەيمىز ئەمدى بۇنى؟ مەن مۇشۇنداق ئويلاپ كېلىپ نېمە دەيمەن؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۇ قېتىمقى سۆھبەتتە مانا مۇشۇنداق تەلەپپۇزدا سۆزلىشىدۇ دەپ ئويلاۋاتىمەن مەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ. مەسىلىلەر قويۇلۇپ بولدى، سۆھبەتلەر دېيىلىپ بولدى، ھەممە ئىش ئايان بولۇپ بولدى. مەيلى تىبەت مەسىلىسى، قانچە زاماندىن بېرى كېلىۋاتىدۇ تىبەت مەسىلىسى. ئۇيغۇرىستان مەسىلىسى كېيىنكى 20 يىل ئىچىدە. مۇشۇ مەسىلىلەر قويۇلۇپ بولدى، دېيىلىپ بولدى. ھەممىسى ئايدىڭ. لېكىن سىز بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىسىز؟ ھەل قىلىش پەيتى كەلدى. شۇڭا ۋاقىت پەقەت 24 سائەت.